جئي سري جهوليلال سائين منهنجو دوست نئين نئين شادي ڪري پهريون دفعو ساهوري وڃي ٿو ته ساهوري ۾ جو پيار مليس ٿو آدر سمان مليس ٿو اهو ڏسي هن من ۾ لالچ اچي ٿي وڃي ۽ لالچ اچي ٿي وڃي ته سائين رهي ٿو پئي هفتو ڏيڍ پر اڳلا به هن جا ارادا سمجهي ٿا وٺن پوء ارادا سمجهڻ کان پوء هن سان ڇا ويوهار ڪن ٿا اچو ڏسون ٿا چلو مان انهي ڪهاڻي کي پنهنجي مٿان کڻي ٻڌايان ته توهان کي تڏهن سمجهه ۾ ايندو حالانڪه منهنجي ڪهاڻي ناهي ڪي نئين نئين شادي ڪري ويم ساهوري پهرين بار گهر واري کان جادا ڏنو سس سهري ۽ سالين پيار سائين پيار ڪيئن ڏنو ڪي پهچڻ سان ئي کاڄا ڪسمس بادام رکيائون ۽ رکيائون پليٽ جي پستن جي کائي کپائي ختم ڪيا پرواهه نه ڪئي مون رشتن جي سائين وڃان جي کائيندي جهلي جال پئي، وڃان جي کائيندي جهلي جال پئي، هلان ائين ڄڻ ٻوڙن وانگي، هو پيا کائن هڪ هڪ داڻو، مان پيو کايان گهوڙن وانگي. سائين هاڻي گهوڙن وانگي ڇو کايان پيو؟ ڇو ته کلي جي قسمت ايڏا کاڄا جال ته گهر ۾ ڏيندي ناهي، مون کي بهانو ملي ويو هو جوٺ بچائڻ ايندي ناهي. سائين نيرن منجهند طعام ملن پيا، شام جو جام سان جام ملن پيا، فروٽ ملي پيو، روٽيء کان پوء سمهڻ کان پهرين شيڪ ملي پيو، اٿان صبح جو چانهه سان گڏ به کاڄا ڪسمس ڪيڪ ملي پيو. سائين هيڏو سامان ڏسي من ۾ لالچ اچي وئي. ڪي اچي وئي جو لالچ من ۾ ملن پيا اهڙا اهڙا کاڌا، رهي پيم مان اتي ئي هفتو، پر سمجهي ويا هو منهنجا ارادا. سائين ارادا سمجهڻ کان پوء هاڻي ڏسو ڇا ويوهار ۾ فرق ٿو اچي. ڪي اچي تنگ ٿيا مون مان ايڏو رهي پيو هوم اتي ئي پنهنجي گهر واريء جي ڀاڳ سان نيرن منجهن چهرو ڍوڍو رات جو چاڙهيون چانورن چپٽي اهو به سرين جي ساڳ سان. سائين مون کي سمجهه ۾ اچي ويو. مون کي سمجهه ۾ اچي ويو هو کپي ويو آ داڻو پاڻي گهر وارن جي چال سان. اٿان صبح جو چانهه سان بسڪٽ نيرن تي به هڪڙو ڦلڪو اهو به اڇي دال سان. رهي ڪيان ڇا اتي مان هاڻي. رهي ڪيان ڇا اتي مان هاڻي هوندي سوندي کاڌ پيت جي ڪوٽا منهنجي گهٽائي رکي هئون. اٿان صبح جو نيراني هي ٽڪيٽ به منهنجي ڪٽائي رکي هئون. وٺي ڀڳم مان اتان ائين. وٺي ڀڳم مان اتان ائين ڇو ته ظلم ستم مون کي سهڻو ناهي. چيم زال کي هلين ٿو پياري منٽ به هڪڙو رهڻو ناهي. ته سائين اهو حال ٿيندو اٿو. جو حال هن جو ٿيو مان توهان کي اهو ٻڌايم هيء منهنجي پنهنجي ڪهاڻي ڪانهي. جئي سري جهوليلال.